وش اتک کناں گلیں راج، یک رندے پدا مارا جو استی جوائن کتا یعقوب بزنجو صاحب ءَ، آئی گوما گپ و تران کنی اور جست کنی کہ ہما پیم ارش گوادر ءِ دمگی ماہیگیرانی سرا کنگ بوگئی، اے آیانی جو استی زند ءِ سرا، آیانی معاش ءِ سرا اور آیانی زہگانی جو دو وہد ءِ نان ءِ آئی ءِ سرا ارش کنگ بوگئی۔ السلام علیکم بزنجو صاحب۔ وعلیکم السلام۔ واجہ باز باز منتوار، شما وتی قیمتی وقت کشتے۔ سر، جو اے حملہ بیگیا گوادر ءِ دمگی ماہیگیرانی سرا، شما نہ سمجھے اے معاشی کوش کنگ بوگئی؟ اور یک نیمگا ما گندے کہ سرکار گپ کنتی کہ آ ناشرکار ءَ گرودار کنگئی، ناشرکاری ءَ گرودار کنگئی، دومی نیمگا ما گندے کہ ٹرالر مافیا گرودار نہ بیگئی۔ اچھا، اے کہ استیں معاشی، ایشی ءَ ما سمجھے کہ ماہیگیرانی کہ استیں معاشی قتل ہے۔ جی۔ اور اے کہ استیں گزشتہ کوئی 40، تقریباً 40 سال ہی کہ استیں ایک سلسلہ مسلسل کہ استیں جاری ہے۔ جی۔ اور بعضیں وقت کہ ما دیتا مختلف سیاسی جماعتاں یا مختلف سیاسی، بلکہ بذات خود ما اے معاملہ ءِ سرا کہ استیں ہبر کتا، کوکار جگہ ما باز کتا۔ بلے مسئلہ ایشی کہ اے کہ استیں اے ماہیگیر ءِ مسئلہ، اے فشرنگ، اے ٹرالنگ ءِ مسئلہ، اے کہ استیں ٹوٹل سیاسی بنتا۔ جی۔ و مارا درستاں کہ ہرچی کہ مئے سنگت ہستاں، ہرچی کہ سیاسی جماعت ہستاں، گوادر سطح ءَ بلکہ بلوچستان سطح ءَ کہ سیاست کنگا، من سمجھاں کہ نی مارا اے مسئلہ ءِ حل نیمگا روگ لوٹی۔ جی۔ و آخر کار مارا درستاں نندگ لوٹی کہ آخر کار اے ماہیگرانی کہ استیں معاشی قتل ہے، ایشاں ما چون ختم بکنیں۔ واجہ، ما جب گوستگی سرکار بھی اگر گپ بکنیں، گڑا بزنجو صاحب ءِ کابینہ ءَ ہمے گوشگ بوتگ کہ مئے اختیارات چہ ڈن ءَ، جبکہ 12 ناٹیکل مائل و صوبائی حدود ءَ اور ایشی ءِ تحفظ بھی صوبائی سرکار ءِ بیتے۔ بالکل، ایشی ہچ شک نیست۔ بچار، یکے کہ گپ اش کہ فشریز ڈپارٹمنٹ ہے، آئی ءَ ایکٹ ءِ تھرو کار کنگی، آئی ہچ پالیسی نیست ایں، اے متعلق کسے ٹرالنگ کے کسے متعلق ہچ پالیسی نیست ایں۔ آئی دنیگا تک یا ایکٹ ءَ چلائینگا ایں۔ وقتی ہچ بلائیں ڈپارٹمنٹ ایں، ہچ بلائیں کسے آئی کسے عملہ کسے دا موجود ایں۔ اور آئی ءِ باوجود آئی ءَ کسے دنیا ءِ ڈائریکٹر آئی ءَ کسے دا جوڑ کتگا۔ اور آئی چو مردم کہ موجود ایں اور یک بلائیں ادارہ ایں۔ آ کسے صرف اور صرف دنیگا تک کہ ایکٹ ءِ کسے تحت چلگیں۔ چونکہ مئے انفارمیشن ایشی کہ 2013 ءَ یا کسے یا نجی کسے ادارہ یا آئی ءَ باقاعدہ پالیسی بنائینتگا داتگا فشریز ڈپارٹمنٹ ءِ واسطہ کہ آئی ءَ درستیں ماہیگرانی کسے رہنمائی زرتگا، آئی ءَ برپاد کسے پالیسی بنائینتگا، بلے آ گورنمنٹ آف بلوچستان ءَ آ پالیسی دیگ بیتا، ما اے سمجھیں کہ اول آئی ءَ کسے آئی ءِ عمل درآمد کسے دنیگا دیما نہ بیتا۔ جب تک کسے یا ادارہ یا وتی پالیسی ءَ نہ بنائینی، آ کہ ادارہ کہ نزا کسے من چی وڑا کسے وتی ادارہ چلائینگی، چی وڑا کسے اے کسے ماہیگرانی کسے تحفظ کنگی، آ ادارہ چہ تو چی امید دار ہے؟ ٹھیک ہے نا؟ اور دومی کسے مارا درستاں ما بار بار ہمے گپ جناں، ما ایشی ءَ ایز اے سیاسی ایشو ضرور زیریں، بلے ایشی ءِ حل نیمگا کسے نے توجہ نیست۔ آخر کار حل چی ہے ایشی ءِ؟ حل زانے صرف پالیسی میکنگ ہے؟ سر، ایشی حل چہ سمپل ہے نا، اے ٹرالنگ انی تو کہ گپ جا کہ انی کہ بار بار ایشانی سرا حملہ بی، ٹھیک ہے نا؟ انی مئے کرا یا انفارمیشن است، یا انسپکٹری استا، یا 8 ماہ ساری عبدالمطلب نام مرد کئی۔ اے کسے فشریز انسپکٹر ءَ بیتگا۔ تو اے دریا ءَ شتگا، اے ٹیم ءَ کمو سختی بیتگا، دریا ءَ شتگا، اے ٹرالرانی خلاف۔ اے مرد ایشاں باقاعدہ اغوا کتا، ادا چہ، ہمدا چہ جنگ شروع کتگے، شتگے کراچی ءَ فشریز ہال داتگے۔ ٹھیک ہے نا؟ تو اے کہ بلائیں گپ اے کسے گورنمنٹ آف بلوچستان ءِ ملازم اے، تو لٹ جنا کتا، اے ویڈیو کسے وائرل کتا، کسے اور تو پدا کسے یا فشریز ءَ اودا برتا یل داتا۔ تو ما اے چارے کہ گورنمنٹ آف بلوچستان نیمگا ہچ وڑیں ایکشن ظاہر نہ بیت۔ ٹھیک ہے نا؟ تو اے فشریز ڈپارٹمنٹ ٹوٹلی کسے کمزور ہے، ما ایشی ءَ گوشیں نااہل ہے، اے مناسب نہ ہے۔ اے ٹوٹلی کمزور ہے، اس توکا اے طاقت، اے سخت کسے نیست ہے، کسے ٹرالر مافیا کسے مقابلہ کت نہ کن۔ اور ٹرالر مافیا مقابلہ ہمے واسطہ کت نہ کنگا ایں کہ تو ما درو سرپدیں۔ ادا کسے باقاعدہ اے ٹرالر مافیا سرکار ءِ ریٹ ءَ چیلنج نہ کنگا؟ بالکل چیلنج کنگا، ہچ شک نہیں۔ بلے سرکار وقتی وقت کسے آئی نیمگا کسے تو ما چے بگشے ما نی ظاہری بات ہے دنیا معلوم ہے، ہر کس طرح الزام تراشی وش نہیں، بلے سا گورنمنٹ وا اے چیز سرا توجہ نہ دے گی۔ چاہے اے گورنمنٹ انی کہ موجودہ کسے نگران سیٹ اپ بی، تو ایک چیز اگر 2 ماہ یکا، اے جب تک چیزاں سمجھی، جب تک وہ الیکشن با۔ اور باقی ہرچی کہ گوستگیں 5 سال گورنمنٹ گوستا، مسلسل تسلسل چلگے۔ ایشی ءَ ما درو کسے ذمہ دار ایں۔ ما نہ گوشیں کہ فلانی کسے ایشی ءَ اے کار کتا، ایشی ءَ ٹرالنگ مافیا کسے کرپشن کسے زر زرتا، ایشی ءَ نمبرنگ داتا، آئی ءَ کتا۔ ما ٹوٹل بلوچستان ءِ سیاسی جماعت کسے اے ٹرالر کہ مرچی دئیگا ایں، ٹرالر مافیا دئیگا ایں، ما سمجھا ما درو کسے ایشی ذمہ دار ایں۔ چیا کسے ہر اے درو جماعت کسے اقتدار توکا اتکگاں، درو مردم کسے اقتدار توکا اتکگاں، کس ءَ دنیگا تک چوشیں پالیسی، چوشیں کسے قانون سازی کسے اے ٹرالر مافیا خلاف نہ کتا، چونے کسے باید ببیت اور بیگ لوٹی ہوں۔ تو ما درو ایشی ذمہ دار ایں، باید ما درو ای بغیر تئی اسمبلی فورم ءَ چہ، بغیر قانون سازی ءَ چہ، یہ شریں کسے لائحہ عملی ءَ چہ اے معاملہ حل نیمگا روگ بی، نہ کہ کسے اے حساب ءَ کسے بیان بازی تھرو تک کسے ما دریگا تک اے معاملہ داشتہ۔ بالکل۔ واجہ گڑا ادا وفاق ءِ شما چے کردار ءَ چارے، آ ادا چے کت کنتی فشریز ءِ محکمہ محکم کنگ ءِ واسطہ، اور دومی کہ جو اے انسیف انوائرمنٹ ءِ ماہی گیرانی واسطہ، آئی ءِ گرودار کنگ ءِ واسطہ وفاق چے کت کن؟ چہ وفاق ءَ تو وتی مدد ءَ طلب کت کنے، یا کسے تو وتی ایز اے جوائنٹ ایڈونچر تو گوشے سمجھے، جوائنٹ کسے یا کمیٹی تو بنائینے۔ چہ نی ادا کسے کوسٹ گارڈ ایں وفاق ءِ انڈر ایں، نیوی وفاق ءِ انڈر ایں، ایم ایس اے آ وفاق ءِ انڈر کہتے ہیں، ٹھیک ہے نا؟ تو گورنمنٹ آف بلوچستان اگر بلوٹی اے چیزا کہ وفاق ءَ اعتماد ءَ بزیری کہ بھئی میں مارا ای ایشوز کسے ادا ای معاملہ ساری ءَ واجہ سرکار ءَ اے ایکنالج کنگ لوٹی کہ اے پرابلم استے، انگا تک و اے پرابلم ایکنالج ہی نہ کنگیا۔ سر نہ کنگا نی ماما، ظاہری بات ہے، ہما نشتگا ہما بہتر زانے چی واسطہ نہ کنگا نی۔ جی۔ آخرکار وہ بیک گراؤنڈ چی، ایشی وجہ چی ہے؟ تو ای سوال ہمائیں چہ بنی، ما ادا لوکل کسے ما ادا نشتگیں، ما وتی ماہیگر کسے آنی ہمراہ۔ انی چہ بازی چیزی ہستے، انی پورا تی ملک کے ہستے فشریز ڈپارٹمنٹ، بشمول سندھ گورنمنٹ، تی سالانہ 1.8 کسے جی ڈی پی کسے تی ملکا دے گی۔ ٹھیک ہے نا؟ تی گوادر ماسٹر پلان توکا تی ماہیگرانی واسطہ ہچ، بالکل صاف ستھرا ہے، توکا ہچ مان نہیں کہ ماہیگری کسے واسطہ تو چے کنگا ہے تو۔ تی مثال ہے گپے تی لیبر ڈپارٹمنٹ ہے، تو آئی کسے تو نام آئی، ما ماہیگراں آئی انشورنس بھی دیے، ما کسے ان چکان تعلیم واسطہ کسے تحفظ بھی دیے۔ ما بازیں باقی کسے مراعات کسے ما چو سمجھے رجسٹریشن ہے۔ اے بازیں ٹائم گوستنا کسے ماہیگرین رجسٹریشن نہ بیتا۔ باید باقاعدہ رجسٹریشن بھی بی، ماہیگرا کسے مزدور حق دیگ بھی بی۔ بازی پرابلم ہستاں، مگر ما بار بار ہمیں گپا جنا۔ ما سمجھے کہ دنیگا تک صرف و صرف ماہیگر نام سرا سیاست بیتا۔ بلے آئی ءِ کسے مشکلاتانی، آئی ءِ کسے معاشی قتل ءِ، آئی کسے مستقبل ءِ، آئی کسے چکانی واسطہ، آئی کسے لوگ واسطہ، آئی کسے جند واسطہ ہچ وڑیں اقدامات کسے مارا نظر نیاتکا۔ باز باز منتوار یعقوب بزنجو صاحب، مارا وتی قیمتی وقت داتے مئے پروگرام اتکے۔ واجہ شما گپ و تران اشکتا، وفاق ءِ بھی ادا یک کردارے استے کہ آئی انڈر ءَ بازیں انچیں ادارہ کاینتی جو کہ آ تحفظ فراہم کنتی اور تحفظ فراہم کت بھی کنتی۔ لیکن اگر ما سرکار صوبائی بچاری گڑا آ وا اے چیزا، اے ایشو ایکنالج ہی نہ کن، آ منی نہ کہ ایشوز استاں کہ آ گوشی کہ 1600 رجسٹرڈ فشنگ ٹرالرز آں اور آیاں جیسے کوئی چوشی ایشوز نیستاں، اے درو چیز گرودار کنگ بوتگاں۔ لیکن ما گندی کہ گراؤنڈ ریالٹی باز ایشی چی مختلف ہے۔ ہمے کہ ٹرالر مافیاز آں آ کاینتی اور صوبائی حدود توکا پتراں اور باقاعدہ آیاں فائرنگ ہم کننتی۔ دمگی مردماں جیسے وتی آئی ذریعہ معاش جو ہمیش آئی واسطہ بھی آئی، جو دمگی مردماں آیاں تحفظ دئیگ نبی، گڑا ای یک باز مزنی فیلئر ہے صوبائی سرکار ءِ۔ شما گپ و تران اش کتنتی، مئے جیسے جتائیں پارٹی ءَ چہ جتائیں پولیٹیکل قوم پرست پارٹیز ءَ چہ مئے پروگرام ءَ مردماں بہر زرتا اور وتی وتی جسے نقطہ فکر اور جو آیانی موقف بوتا آیانا دیما ایر کتا۔ نوں مئے پروگرام ءِ وہد بوتا ادا ہلاس۔ نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔